اهو وقت آخري هي. او ميڏا باقر نيڪ مزاج ميڏي مڪ گئي مر جو بيماري the ميڏا نا ڪر پتار علاج هو ميڏي جگر ڪو کا او بازار گيا تاهين پايم غم دا تاج او مين کو نهين ڀلڻا جيوين امت نے لٽيا ميڏي بيوا ڀيڻ دا ڏاج. عزادار مولا جا ان امام کي زهر ملي جيڪو پڦين جي چادرن کي 35 سال رت روئيندو ويو. عزادارو باقر مولا قريب آيو آ. منهنجو مولا فرمائي ٿو بابا جي اجازت ڏي ڪنهن حڪيم کان علاج ڪرايان. علاج جو نالو آيو. منهنجو امام فرمائي ٿو ٻچڙا ميڏا اهو وقت آخري هي. او اي ميڏا نور بساري او تيڏا دل چاهندي مين کو صحت ملي اها ڳالهه بهون دشوار. او اٿي لک لقمان هو علاج ڪرڻ جو هر نخسا بيڪاري. او جو زهر دا موت بهانا هي ميڏي اصلي موت بازار. عزادار مولا جا جڏهن منهنجي باقر مولا بابي جو ميت قبر ۾ لاٿو آ. عزادار مولا جا امام تلقين پڙهي آ. تلقين پڙهندي پڙهندي مولا حسين جو نالو آيو. منهنجي امام جو ڪفن رنگين ٿي ويو. منهنجو مولا فرمائي ٿو بابا دنيا ٿا ڇڏيو تڏهن به رت ٿارو. منهنجو مولا فرمائي ٿو باقر جي سچ پڇي مان قبر ۾ به رت روئيندو. منهنجو مولا فرمائي ٿو توڻي هڻ تان روئڻ بند ڪر بابا. هو پيا ٽردا هين دنيا تون پس ڪفن گيا هي نال لهو the سڃڻيندا نهين. منهنجو مولا فرمائي ٿو بازار دا وڃڻا هي وو ڀل گئي باقر. او قربان وڃا پڦيان تون هو مين کو منظر شام مندا نهين ڀلدا نهين رڪدي رت اکي. هو باقر اهو شام جو منظر ڀلجي وئي. اها شام جي بازار دربار ڀلجي وئي. او جڏهن پڦين مان جو قافلو وٺي ڪڏهن هن بازار ڪڏهن هن گلي. هو باقر جي سچ پڇي او مون کي سڪينا جا سوال قبر تائين نه ڀلبا.